هيڊلائنز سان ورٺيون آگاهه ڪيون اوهان کي ڪراچي مان opposition leader Haleem Adil Sheikh Sindh high court پهچي ويو آهي chief justice Sindh high court جي عدالت ۾ ڪيس جي ٻڌڻي ٿيندي. اوهان کي اپڊيٽ ڪندا هلون بريڪنگ نيوز آهي opposition leader Haleem Adil Sheikh Sindh high court پهچي ويو آهي chief justice Sindh high court جي عدالت ۾ ڪيس جي ٻڌڻي ٿيندي اڳوڻي S S P doctor Rizwan جي رپورٽ تي جي آء ٽي بڻائڻ بابت درخواست تي ٻڌڻي ٿيندي خبر اوهان سان شيئر پيا ڪيون اهم خبر آهي ڪراچي مان opposition leader Haleem Adil Sheikh Sindh high court پهچي ويو آهي chief justice Sindh high court جي عدالت ۾ ڪيس جي ٻڌڻي ٿيندي. اهم خبر آهي توهان کي ڏيون پيا ڪراچي مان opposition leader Haleem Adil Sheikh Sindh assembly پهچي ويو آهي تفصيل وٺنداسين لائين تي موجود آهي ڪراچي مان مهتاب شر مهتاب آگاهه ڪجو. جي بلڪل بشار توهان کي ٻڌايان ته سنڌ اسيمبلي جو مخالف ڌر جو اڳواڻ حليم عادل شيخ سنڌ هاء ڪورٽ ۾ پهچي ويو آهي جيڪو چيف جسٽس هاء ڪورٽ عدالت ۾ ڪيس جي جيڪي ٻڌڻي ٿيندي اڄ سنڌ اسيمبلي ۾ مخالف ڌر جي اڳواڻ حليم عادل شيخ پنهنجي وڪيل سان گڏ جيڪا سو ڪورٽ ۾ پهچي ويو آهي ۽ توهان کي ٻڌايان ته اڳوڻي S S P doctor Rizwan جي رپورٽ تي جي آء ٽي جيڪي بابت جوڙي وئي هئي ان جي درخواست جيڪا سو اڄ ٻڌڻي ٿي آهي جنهن تي حليم عادل شيخ اتي جي آء ٽي جي درخواست داخل ڪرائي هئي جنهن بابت ان جي ڪيس جي اڄ ٻڌڻي آهي ڪيس جي جيڪي ٻڌڻي ٿي ان جي ۾ بعد سنڌ اسيمبلي جي مخالف ڌر اڳواڻ حليم عادل شيخ پاران ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته ڊاڪٽر رضوان جي رپورٽ جيڪي جي آء ٽي جي درخواست داخل ڪئي هئي عدالت جي هر فيصلي کي اسان تسليم ڪريون ٿا انهن ميڊيا سان ڳالهائيندي چيو ته اسان جي ڪا به ڪنهن سان ذاتي دشمني نه آهي جيڪي اسان هيء جيڪي جي آء ٽي جي رپورٽ هئي اها اسان هيء جي درخواست جمع ڪرائي جيڪي ڪجهه ڏينهن پهرين جيڪا سا اها جي آء ٽي رپورٽ داخل ڪرائي ايڊيشنل I جي غلام نبي ميمڻ جي رپورٽ جي موجود آهي ڊاڪٽر رضوان جي رپورٽ سپريم ڪورٽ تائين اسان جيڪا سا درخواست تائين وينداسين تائين جي. مهرباني اوهان جي آگاهه ڪرڻ لاء.